ڇو سائين نه. پهلوان جو مقابلو جاري آ. زبردست مقابلو پهلوان جو. ميٺو جتوئي جو. هي به سيد آ. ڀلا سيد اسان کي پٽيندو، پاڙو اسان جو پٽيندو. ته ڪپڙي جي ميلي ۾ ڪري پياسون، اسان کي رپيو ئي ڪونه ڏنو. بابا پهلوان يا ته مڙي پاپڙ سائين کڻا ڪڏڻ ڪرم. ۽ گرماش کڻي آ غازي خان جتوئي ان جي ڀاء ڏانهن موڪليا چڙهيو پهلوان. ڀاء بچڙي جيڏو اسان جو دوست آ غازي خان جتوئي اسان جو مل هو ڌاري شمشير پٺاڻ جو شاگرد ان جي ڀاء مٺي خان جتوئي مون ڏي انعام موڪليو آهي ۽ مٺي خان جتوئي جو تمام نهايت ئي مشهور آهيان ڀائرن جهڙو دوست آ مٺو خان جتوئي شهدادپور. واه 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 هي بجلي هي هي گريل آ. ادا غلام علي انور هاڻ موٽو حال وال اجان کي ورايو پوچي ڪرل پوچي موٽو پوچي موٽو پهلوان ڪولر مل ٿي ڪنهن سر ڪولر مل ٿي واهه پهلوان واهه مقابلو جاري آ اهو ڪولر واڙي ڪولر واهه ڪولر ۽ خاصخيلي صاحب جو سو عبدالفتاح جو پهلوان جو مقابلو جاري آ. پهلوان بمرو مير حسن شيدي منجھان لوهه ٿيو رضا شيدي شيدي سٺي ملي جا شيدي ٻئي جي جنگري شيدي ها ٿيو شيدي منجھان بمرو بمري مان لوهه ٿيو بمرو ها بمرا مير حسن وارا ڪري ٿو. واهه لڳي تال لڳي تاري. پهلوان بمري کي ڏانء ڏيو. اجاگر بوسڪي سان پهلوان بوسڪي عاشق کوسو مدد علي ٻٻر هوڏانهن ٿين جهلڻ واهه جهلڻ واهه. پهلوان بمرو واهه مدد علي واهه اهي مدد. ڏاڍو هڪڙو سيدي آهيان ٻاهران کي منهنجي پارت ڪر پهلوان آصف علي. نوٽني وار کائي. پهلوان ڪولر. ڪهڙو مير سندو شاگرد آ اهو سائين سر بل تي اهو آ نه. پهلوان ڪولر ڪولر جلال کي انعام ڏيو جلال. پهلوان ڪولر گهمائي ٿو ڪولر گهمائي ٿو ٽيون ڏينهن گذريو چوٿون ڏينهن به گذري ويندو ڪپڙن کي الله هرڪ ڏنو آ بس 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 بس. پهلوان جو مقابلو جاري آ. غلام حسين جھلڻ. واھ واھ ها جھلڻ پهلوان ورڪئي پر ڪنهن کي نه چئي ته مان ڪري پيا مون کي انعام ڏيو. حاضر و زرداري پهلوان بجلي. واه واه واري بجلي آ پهلوان ٽي نمبر جوڙي پهلوان گل بهار ۽ نويد بلوچ آ کوسا انعام ڏيو ملڻ کي آخري ملاکڙو پهلوان کوسو. نئين بلوچ گلبار بمرو. مهرباني ڪورين جي، ساندن جي ۽ ڪپرن جي، جنهن جي نام موڪليو. 600 ان جوڙ جي بل آ. 200، 200 محمد صالح جو، غلام در خان ڪپري. سائين علي شاهه جو ميلو ستاويهه. 28 29 انگريزي علي شاهه جو ميلو جنهن ۾ مير حسن به اسان کي کپي ان ميلي ۾. جو بيحد ٿورائتو آهيان جنهن انعام نه پر سيد سمجهي ته هن جاء تي سيد جي وڏي عزت آ، اهل بيت سادات جي، جن مون کي هي سمجهو ته خمس به ڏنو آ، نياز به ڏنو آ، ۽ اياز شاهه جي مهرباني. اياز شاهه سڀ جو شڪريو ادا ڪيو. هاڻي بل وارا مل، ادا بل واري اها جوڙي آ، ٻئي نمبر ۾ اها جوڙي صدر جمال خان آ، جي واري مير سمجهي ٿو صدر جمال خان آ. پهلوان. مانجي بڪي بوداڻي ڦوٽ جا پٽ ايندا آلي شاهه ميلي ۾. اجا اجا وڙو. نگل ڪروا. مولر ڪري جان ڇٽي دڌڙ منجهان. ڪٿي آئين درا گرم ڪر ڪورن کي ڪرا. هن ڪورن اسان کي ڏاڍو تنگ ڪيو آ. ڪورن ڇوڙ. هري لا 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 لا. پهلوان جوڙي. گذر سڏي ڏي پيا. سڏي ڏي پيا سڏي ڏي پيا. ادا علي حسن ٿورو هي ٿيو. مل کي. پوليس جو بيحد شڪريو گذار آهيان پوليس جا انچارج ذوالفقار خان نظاماڻي امن امان جا محافظ پوليس انعاميا واهه جا ڊيوٽي ڪئي آهي پهلوانن جو مقابلو پهلوان نويد بلوچ ڪراچي وارو زبردست مقابلو ٻئي نمبر جي جوڙي بل واري جوڙي مقابلي واري جوڙي واهه پهلوان واهه نويد بلوچ جانٺويو پهلوان واهه جو مقابلو آهي پهلوان ها واهه جو مقابلو آهي پهلوان ها بمرا ها بمرا واهه جو مقابلو آهي تار لڳي تار لڳي تار لڳي تاري اجا ٽي پهلوان اجا يا ٻئي نمبر جوڙي پهلوان پهرين جي فائنل ٿي وئي باقي ٻيو دور ۽ ٽيون دور ها واه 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 گل بهار واه اهو ها سائين مان ڀائي ٻئي نمبر جي هڪڙي ملا سائين. شهداپور ۾ ميلو دريا خان وڪيل ڪپري جو اڄ ميلي جي آخري ڌمال آ هن ۾ پهلوان گربار ممري کي انعام فقير پيارو علي نار کوسو جمال خان زرداري. صدر ٿيا ويٺو هوم ته سيڪريٽري ملڻ کي ويا جنرل سيڪريٽري پهلوان مير حسن ممرو مقابلو جاري آ. ها ها بجلي ها بجلي چڙهيو پهرين مهل بجلي پهرين مهل چڙهيو. سال هن ميلي ۾ ڳائڻ وڙن جا هر ۾ واري ٿورڙي ڪنهن گهڻيرا ڀلايو ڀيڙا گهڻي گهڻي لوز ڪيترا ٻئي نمبر جي ادا نويد بلوچ کي چڙهايو. واه واه وڏا اندر پاڻ وٺي آيا تان جي سال ساڳيا گهوڙا ساڳيا گهوڙا ساڳيا ٻيڙا ۽ نماز ٿيندي ماضي ڀلا ڏاند ڀلا گهوڙا ۽ راڳ ٿيندو نماز به ٿيندي ملاکڙو ٿيندو. پهلوان اڄ پهرين نمبر جوڙي يا ٻئي نمبر جوڙي آخري مهل ٻنهي جي نويد بلوچ بلوچستان گلبار بمرو ضلعو سانگهڙ تعلقو ڄام نوازڙي ڳوٺ لڳ دلور موري هي مير حسن بمري جو ڀاء آهي جوڙي آخري ٻئي نمبر جي آ نويدا ڪيڏي ڪلي ڳالهه آ بلوچستان منجهان آئي ڪيريل هي ڪيريل هي ها ڀاء پهلوان آ ناهيد بلوچ جانٺويو بمرو ڇڏايو هري بمري جانٺويو ناهيد بلوچ ڇڏايو. معنيٰ هڪڙو جاري رهندو، جاري رهندو. آء سڀني جون مهربانيون، آهلن جون، هندو، مسلمان، عوام، غريب، پڙهيا لکيا، امير، غريب، توهان جون مهربانيون. پهلوان بمبرو، ادا ٻيا ويهو، مقابلو جاري آ. نائيد بلوچ تون ڪريل آهين ڪٿان آيو آهين بلوچستان ۾ اڃا بيٺو آهين ڪهڙي تنهنجي جان آ ڪهڙو تون پهلوان آهين پهرين مهل ڪريل آهين نبيرڻو توکي آ معاملو ڪو نبيريندو توکي نبيرڻو آ فيصلو توکي ڪرڻو آ. ها نئين بلو جانٺو ممڙو کسي پيو ممڙو کسي پيو ممڙي جانٺو نئين بلو ڇڏايو لڳي تاڙي لڳي تاڙي. پهرين جي آخري جوڙي آ سائين منير احمد کتري آ پهرين جي آخري جوڙي ٻي نمبر جي آخري جوڙي. راڻي بروهي آ. لڳي تاري لڳي تاري لڳي تاري بجلي جون تارون ٻارون ٽوڙي ڇڏيون بروهي. هو بجلي وئي هلي بجلي وئي بجلي وئي. ادا غلام حسين ويو پٺيان پوليس بيٺي آ ادا ٽيم ڏسو انچارج صاحب نظاماڻي آهي ذوالفقار خان پهلوان ٻيو ٻيو دور بانر ٿيڻ واري آ. نويد بلوچ، پهلوان گل بهار، بمرو، بمرو ڇڏائي ڏيو، واهه پهلوان واهه، بمرو بچي پيو، بمرو ٽنگائي پيو، بمري ٻاهر ڪو وائي ڪوشش ڪري پيو، پهلوان گل بهار بمرو ۽ نئين بلوچ مل پوئي، ها واهه واهه پهلوان واهه. ڪالو جاري آ فيصلو ٿيڻ وارو آ. پهلوان مير حسن جو ڀاء وڙهي پيو گلبار ادا نويد بلوچ نبير نبير نه ڏسل بمبڙي جو آ ها هي پٽ بمبڙا لڳي تاڙيون لڳي تاڙيون بمبڙو بڙي کڻي ويو نارايڻ حيدر بروهي. ٻئي نمبر جو بل پهلوان گل بهار بمري کنيو ۽ ٽئين نمبر جو بل پهلوان علي گور فهيم کنيو. اڄ دريا خان وزير ڪمپني جي ميڙ جي پڄاڻي اڄ آخري زمان ملاکڙو پڄاڻي تي پهتو. ميڙ جون سڀني کي مبارڪون. پهرين نمبر جو بل پهلوان علي حسن بروهي، ٻئي نمبر جو بل پهلوان گل بهار بمرو، ٽئين نمبر جو بل پهلوان علي گور فهيم. وري حياتي هوندي آئيندي سال گڏ هونداسون تيستائين اجازت ڏيندا ڪنڌير گلزار لاشاري کي خدا حافظ پاڪستان زنده باد السلام عليڪم يا علي مدد مهرباني مير حسن سولنگي مهرباني مولانا نبي چانڊيو شهدادپور.